۽ ٽٽر. جي استاد مٽر. ورديون چڱي طرح ڌوتيون ٿي، سرف وڌو ٿي نه. بابا سرف کان سوا وردي ڀلي ٿي لڳي. سرف جي وري مون کي ڌپ ٿي اچي، سمجهين نٿو ڳالهه کي. ۽ ٻڌ ٻڌ، ائين تون محسوس نه ڪندو آهين جيئن مان ٿو ڪيان. ڇا؟ جيئن نه قيدي جيل ۾ بند هوندو آهي ته پريشان هوندو آهي ۽ پوليس وارو ورديء ۾ اندر هوندو آهي ته ساڳي ڳالهه هوندي آهي نه. اها توکي تڪليف ٿيندي هوندي ڇو جو تون فائرنگ گهڻي ٿو ڪرين نه. ۽ توکي ڪجهه ڪونه ٿو ٿئي. نه نه کلا جي وردي مونکي صفا. هن مهل ڏس نه ايزي فيل لڳائي ويٺا آهيون هيئن ٿيون هونئن ٿيون هيئن ٿيون پرواهه نه آهي. هيئن نه ٿجانء. مونکي بچايو بچايو مونکي مونکي بچايو مونکي بچايو بچايو مونکي. توکي بچايون؟ تون ڪهڙو قومي خزانو هين جيڪو توکي ڪرپٽ سياستدان رڙڪي کائي ويندا. نه نه لالو مونکي مارڻ ٿو چاهي لالو مونکي ماري ڇڏيندو. لالو وري توکي مارڻ ڇو ٿو چاهي؟ مڙس ماڻهو آ ته ڪنهن مرد سان وڙهي نه منهنجو مطلب آ جوانن سان وڙهي نه. تون دم پٽ پريشان نه ٿي اسان ويٺا آهيون نه. سپاهي ٽٽر ڏوهه منهنجو اهو آ. ڏوهه به ڪرين ٿي پوء لڪي ڇا لاء ٿي؟ کڻ بندوق جهيڙو جوٽ. صاحب مٽر تنهنجو به عقل گاهه چرڻ ويو الائي ڇا ۽ ههڙيون شيون به هٿيار کڻي جهيڙي لاء تيار ٿينديون اهو ٿي سگهي ٿو کوڙو لڳي ٿو. او ادا پوليس وارا پنهنجو در ته بند ڪر جي لالو آيو نه ته وڏو ڪن ڪندو مون ۽ اهو ڪن توهان ميڙيندي ميڙيندي ڪٿي ڪري نه پئو. سپاهي ٽٽر. جي مٽر. ائين سمجهه ته هيء نياڻي آ ۽ اسان وٽ جي سام ٿي آ. ڳالهه ٻڌ، تون به کٽڪو نه ڪر. ائين سمجهه ته تون ٽٽر جي ڀيڻ آهين. ٻنهي جي، ٻنهي جي. توکي ڪجهه به ڪونه ٿيندو، تون آرام سان ويهي رهو. اسان ويٺا آهيون نه. ڪيئن سپاهي ٽٽر؟ ها استاد مٽر، اچئي ٿو. مهمان مڙهي جو ته خيال ڪر. ياد ئي ڪونه هو، تو يادگيري ڏياري ته مون چيو ڀلا ڪري جان ڇڏائي. مان آري بارود بچائي رکو، پوء ڪم ايندي جڏهن لالو ايندو ته. تون آرام سان ويهي رهه، توکي ڪجهه به نه ٿيندو. اسان چيو نه، ڪيئن سپاهي ٽٽر؟ جي استاد مٽر. ادا پوليس وارا، وارو ڪيو، مون کي آرام ئي نٿو اچي. پوء هيئن ڪر نه، مون وارو پوتڙو ٻڌ، لاهه لٽا نلڪي تان تڙ ڪر ته ڪو هانء ٺرئي. نه ادا، مان ويهجندس ڪانه، مون کي ڀنگ جي ڪا چڪي پياريو ته منهنجو هانء ٺري. هل هل، اڳئين ڀيري به پيتي هئي ته پيٺا ئي ڦريا هئي، وتي پئي ناليء ۾ نچندي، ڳائين پئي جمالو ته وات مان ڊسڪو درڪيو پيو وڃئي. سپاهي ٽٽر! جي صاحب مٽر! سپاهي ٽٽر ٻين ڳالهين کي ڇڏ، هو ڪلهه جيڪو شاخ ۾ پستول پوريو هئي نه، اهو گهت هڻي وڃي ڪڍي آ ۽ هن جي مٿان پهرو ڏي، ائين نه ته لالو اوچتو حملو ڪري ۽ هن جي پيٽ مان رڳو پيو اڳڙيون نڪرن. صاحب تون فڪر نه ڪر، تون مون مان هٿ ڪڍ، مان هيئن ويس ۽ پوء هيئن آيو ڇا مان وڃان ٿو. تون فڪر نه ڪر، اها فائرنگ هلندي رهندي آ. اورتي سري اچ، منهنجي ڀرسان ويهه. تون ڪونڊي کي جهل ته مان پنهنجو ڏنڊو ڦيرايان. جلدي ڪر، جلدي ڪر، تون ڏنڊو کڻي آ ته مان ڪونڊو سڌو ٿي ڪيان.